منی تہنا تن ءِ ہلاہوش، کس دل ءِ دوستا گون نہ کاں چوش، سر کتنی سیاہ گواتا، سر کتنی سیاہ گواتا، پرچے شتے گوں براتاں، گوں براتاں۔ بہت دوچار کاں گوں ما بلوچاں، شات و گلانی پیسری روچاں، یل دا منا شر ذاتاں، یل دا منا شر ذاتاں، پرچے شتے گوں برات۔ شرپداریں اشکنوک و چاروکاں، رنگ بولان مراگش شنگ و تالان انت و رنگ بولان مراگش فیس بک، ریڈیو پاکستان آفیشل فیس بک ءَ شنگ و تالان انت۔ ہمے وڑا ژوب، لورلائی، خضدار، تربت ءَ ہم شنگ و تالان بوئیں۔ شرپداراں، رنگ بولان بلوچستان ءِ عکس انت، بلوچستان ءِ پجار انت کہ بلوچستان ءِ مختلف دمگ، ایریا، آرٹ، فن پدر و ظاہر بوگا انت۔ دو آرٹسٹ گوں ما ساڑی انت کہ آہانی مزنیں نام انت، ڈرامہ ءِ حوالہ ءَ، کسمانک ءِ حوالہ ءَ، ڈائریکشن ہم کنگا انت، ازمکاری ہم کنگا انت، گوں ما ساڑی انت واجہ عباس ملک۔ واجہ عباس ملک، وش اتکے۔ وش کہ بات۔ ڈپٹی سیکرٹری مذہبی امور ہیں، اشی ہوار یہ مزنیں ڈرامانی سیریز مستاگ بی، تلکوئے جن بی، بودلا بادشاہ بی، لشپش، سمو بیلی، شانتول، چاکر اعظم، یک مزنیں سیریزے کہ ملتیں ڈرامانی نام گیت۔ اور جوانیں چیزے کہ ریڈیو پاکستان بی، پی ٹی وی ءَ وتی ازم ءَ پیش دارگا انت۔ شرپداراں، دگہ ہم شخصیتے کہ گوں ما ساڑی انت کہ آ ہم یک مزنیں نامے، واجہ ظاہر لہڑی۔ ظاہر لہڑی، وش اتکے مراگشا۔ وش بیت۔ ظاہر لہڑی ءَ ڈرامہ نبشتہ ہم کاں، وت شاعری ہم ہستیں، اشی حوالہ یہ ڈرامہ کمرشل ڈرامہ کنگا انت، نیشنل سطح ہم نبشتہ کنگا انت، ڈرامہ حصہ زرتے۔ اور ریڈیو پاکستان اور پی ٹی وی ءَ آئی بلائیں سیریز ڈرامانی، بلتے میں ڈرامانی نام بگریں، سفر، اور ریت، گردباد، اور صنف آہنگ، اپس، تیرے بنا میں نہیں، سفر، گوشت شانتول، چاکر اعظم، دگہ بازیں ڈرامہ۔ بندات ما تئی نیمگا رویں عباس جان، من گوں کہ ڈرامہ نیمگا آہگ ءِ رجحان، وتی سفر ءِ بابت ءَ بگوش، چون تئی آہگ بوت؟ ما زاہد دشتی صاحب تئی لک لک منتوار کہ تو مار لوٹینت اے پروگرام ءَ۔ جی، جی۔ ما ہما زمانہ زاہد جان من یات ایں، صمد بنگلزی تو زانے گی۔ ہما من گوشت کہ ٹی وی ءَ برو، ترا اے مازولا جمالدینی یک ڈرامے توکا لوٹگا ایں، منا گوشتا۔ ما آت شتو، ما گوشتوں، چلو بھئی، گڑا انچیں چیزے بیت۔ آت شتو، گڑا منی ریکارڈنگ ءَ، پیش داریت یا آئی پشت ءَ قصہ ئے است، آئی پشت ءَ کارست استاں، آئی پشت ءَ ڈائیلاگ و مکالمہ استاں، تو آئی توکا کلچر ءِ، زبان ءِ، وتی دمگ ءِ، میتگ ءِ یک مزنیں نمائندگی بی، آ یک مزنیں میسجے کلائی دا یا دنیا ءَ پیش داری، وتی زبان ءَ، وتی قوم ءِ کلچر و ربیتاں، مزاجاں پیش داری۔ تو ڈرامہ ءِ مجموعی طور ءَ یک مزنیں اہمیتے۔ مروچی ڈیجیٹل دور ءَ ہم ڈرامہ چارگ و گوشدارگ بوگ ءَ۔ ظاہر صاحب، تو ہم وتی سفر ءِ بابت ءَ کہ بندات ءَ کجا چہ ریڈیو ءَ بندات کو یا ٹی وی ءَ، تو مئے شرپداراں سرپدی بدے۔ اے ظاہر جان، شہ درس ءَ اول من شمئے و اے ٹیم ءِ منتوار اوں کہ منا ادا لوٹائینت ئے۔ جی۔ اور ما اگہ بگوشین کہ اے ریڈیو پاکستان کہ است کہ اے فیلڈ ءِ تھا، جی۔ منی مدر انسٹیٹیوشن انت، تو اے غلط نہ بی بی۔ جی۔ پرچے من اینکس اتنت کہ من ادا ریڈیو ءَ پروگرام شروع کرتا۔ جی۔ آ ٹائم ءَ مزنیں مزنیں نام غلام نبی راہی صاحب، الفت صاحب، حسرت صاحب و آصف غوری، سہیل صاحب، ایش اے مئے استاد بوتنت ادا، جی۔ ریڈیو ءَ۔ جی۔ و ٹی وی ءَ کہ من وتی سفر ءَ شروع کرتا، آ 1976 ءَ کہ آ ٹی وی اسٹیشن شروع بوتا ادا کوئٹہ، گڑا یک ہمے گنڈوانی پروگرام ات، سادگیا کے ساتھی۔ ہاں۔ گڑا آئی تھا من شہ اودا شروع کرتا اور بس تو مرچی روچ ءَ ہمیش انت کنگ ءَ اوں۔ باز جوان۔ جی شرپداراں، ڈرامانی حوالہ گپ بوگا انت تو مئے مہمان ہم مجلس ءَ زیبدار کنگا انت۔ واجہ عباس جان، انچیں ڈرامہ ءِ ترا یاد آہگا انت کہ آئی ءِ ایکٹنگ ءِ دوران انچیں واقعہ ءِ، انچیں گپ ءِ، کسا حسام قاضی گوں تو ہوار بوتگ گوں، ایوب کوس و مزن نامیں شخصیت بوتگ۔ جی۔ مارا حسام قاضی ما یاں گوں سفر ڈرامے بوتا۔ سفر ڈرامہ توکا ظاہر لہڑی ہم گوں ما بوتے یک جگہ، ہم پیشا یک جگہ بوتگاں۔ حسام قاضی ہم میانگ بوت، بلے منا براہوئی ڈرامہ یک کہ من یاد کیت، بودلا بادشاہ۔ بودلا بادشاہ یک سین است ات کہ من چہ وتی بچہ را گوشی، ریاض ساغر من چک بیت ایشی تو۔ من بچہ وتی گوشی، من گوشی، بندغ اور بندغے۔ یعنی مردم بچار، مردم آ گوشی مردم ببیت کہ بچاری۔ من گڑا کھندا گوشی، من گوشی بھئی من تئی پتوں۔ گوشی ہاں، معاف کنے پاپا تو ہے۔ مطلب چوشیں حوالہ باز بوتگاں، دگہ انچیں سین انچیں بوتگ کہ ما شوٹ کرتگ انت۔ مثال کے طور یک جنکے بوتگ، مارا شامات جنگی انت۔ گوشی بھئی، پروڈیوسر گوشی، مطلب اس کو تپڑ مارنا ہے آپ نے۔ چون بو گڑا ما آتن سینا ریکارڈنگ بوت، ریکارڈنگ شروع بوت، گوشی بھئی آپ نے آنا ہے اور اس نے جانا ہے، پھر اس کے بعد آپ کو ایک تپڑ بھی رسید کرے گا۔ ما گوشی شریں، ما آتوں بس ظاہر کم چو داشت وتی چیا، شامات پا۔ آ یک شامات منا جا۔ یک شامات چہ پروڈیوسر ما گوش کٹ، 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 غلط، غلط۔ مطلب پروڈیوسر منا شامات جنینگی ات، وار وارا۔ بس ایش کہ بس پدا گوش واپس بی۔ ما واپس بوت، منا چار شامات لگت ترا زاہد جان، ترا خبر بی بی بایدی۔ شامات سر شامات۔ عام جنکی چے چتی دست ہے۔ ٹیک برابر نہ بوتا؟ ٹیک برابر بوتا، بلے بیشک پروڈیوسر گوشی ایک دفعہ پھر آئیں۔ ٹھاک، ایک دفعہ پھر جائیں، پھر ٹھاک۔ حیران ہو گئے، کیا کرے خدا قسم۔ بس اچھا، ما حیران بوتو۔ منا گوشی کہ بھئی بس تئی بس مرچی کسے شامات روچی۔ ترا شامات لگی، ترا برداشت کنگی ہیں۔ ظاہر صاحب، تئی انچیں یادے ڈرامہ حوالہ، مرچی کہ ما واجہ مر عباس ہم کندینگ ء، مشان انچیں کردارے، انچیں یادے گوں تو۔ جی، منی ڈرامہ آنی وت ء تہا تو ہچ چوشے نیست، مگہ یک واقعہ منا یات است کہ حسام جان چو اللہ آئرا جنت چے بکنت، نصیب بکنت۔ نصیب بکنت۔ آ انچو یارباش مردم ات نا، آئی ریکارڈنگ ات۔ تو سین آئی ختم بیت، آ آیگ ات میک اپ روم ء کنڈا۔ ما شا اودا آتوں، ما و حمید بگٹی۔ نشتوں، حسام جان چون ئے؟ ہبر ہبر۔ چون ہبر ہبر حسام گوما در کپت۔ اما شتوں چاہ ما ورگا۔ کینٹ ء۔ اودا نشتہ نشتہ ما چاہ ورگا، حسام یکدم گوشی، اڑے کہ منی تو ریکارڈنگ انت اودا۔ اچھا۔ آ فراموش کرتا، اصل خیال نہ کرتا، بیال بیال بوتا۔ کتا، ہاں۔ بیال بوتا۔ گو ما شتا اودا چاہ ما ادا پروڈیوسر آئرا پٹگ آئیں، ترکس پٹگ آئیں، دوارا مات۔ یک شور شار، یک جنجال کہ بابا تو کجا ئے؟ موبائل ء زمانہ ہم نہ بوتا۔ آ گوشی بس ایش انت حمید و ظاہر آت انت، من اصل بیال کو، من گو ایشا نشتو۔ تو یک واقعہ ایشی کہ منا یات انت، حسام جان ء حوالہ۔ جی شرف داراں، باز اہمیں آرٹسٹاں گوں نشتگاں، وتی یاداں ڈرامہ ء حوالہ کنگا ہاں، تو اے مجلس دیما روتیں۔ ما یک سوتے نیمگا رویں، بے شک۔ سوتا گوشداریں تو چاریں، پدا مجلس ء دیما بریں۔ ہو جن جان۔